هو جو گڏ آيو نه اهو. اڙي ڪاڏي وئين تون مشتاق؟ پويون ڀلي پويون هجي. تون سايون پٽيندو اچجانء سمجهه ڳالهه کي نه. باقي دلار مصاحب آهي ني استاد رحيم حق مان. ٿيو ڀائو. اچو وا. کل ته نه ني ابا اهو ڇا ٿو ڪرين. اچان ٿو اچان ٿو اچان ٿو. بيهه هت ساهه ڪڙي ٻه قدم اچي اتي بيهي سهه ٿي پوء وري ڇڏجي. ها بيهو اچو. ساهه ساهه. اچان ٿو اچان ٿو اچان ٿو. خالي طرف رکين. هي رکين هيڏو رک. ڀاء مان بيهان نه. ها پويون پويون نڪرو وڃو ڀت کان نڪرو. ٺيڪ آ ڀائو. اوڪي. اچو ڀائو ڪيو. اچو. ڀائو هاڻي هتان اچي ها هتي هيڏانهن هيئن اچي هتي اچي بيهه هتي پاڙي واري کوسل واري جڳهه تي ساگر هيڏانهن بيهه هاڻي ٿي پڪڙي بيٺو آ هتي اچي بيهه رهو ٺيڪ آ. لکي ٿو. ويندين نه تون. تون آخر ۾ اچي وري بيهجان بس وري دير سان ئي اچو هن سان گڏ نه اچو دير سان ئي اچو. دير چاهي ٿو. ڀڄندا جيئن آيو وڃي اچي بيهه. ڏسڻو ساگر کي سڀني کي اچو اچو ڀڄو. نه هي جيڪو هي جيڪا زمين آلي آ نه ان سڪي تي بيهجو آلي تي نه اچجو معنيٰ پٽو ٿو اهو ٺهيل. ساگر فون ڪيو رڪارڊ ڪيو اچو. هي ساگر ڪيو سڀ سڀ ساگر. تون پٽ آهستي نه اچ نه يا ڀڄندو دير سان ئي اچ پر ڀڄندو اچ نه هو ڀڄندا اچن تون آهستي ڪيئن ٿو اچين. ڀلي مٿو ڀلي مٿو چڙهيو وڃين تون سيڪندو اچ. ٺيڪ آ ڀائو. نه مجيب نه. ٺيڪ آ بس. غلطي ڪونه ڪندو ڇڏيس ٻيهر اهڙي غلطي ڪونه ڪندو جي ٿورو به حياء هوندس ڇڏيس. مجيب ڇڏيس ٻيهر اهڙي غلطي ڪونه ڪندو جيڪڏهن ٿورو به حياء هوندس. ڏس رب جو سڀ دشمني به ڪري پر ڏسي هاڻ سولو هڪ آخري. ان کان پوء وري هي واپس ويندو ٺيڪ آ. مجيب ٻڌندو مجيب واهه وڏيرا واهه تون صفا ٿو ڪرين. مجيب تون هن سڄي ڳوٺ جو ڏوهي آهين. تو بيگناهه وڏيري قيصر خان کي ماريو آ. پر مجيب تون هن سڄي ڳوٺ جو ڏوهي آهين. تو بيگناهه وڏيري قيصر خان کي ماريو آ. پر مجيب تون هن سڄي ڳوٺ جو ڏوهي آهين. تو بيگناهه وڏيري قيصر خان کي ماريو آ. ٿور ساڳيو اتي اچي. رڪارڊ ڪيو ڀائو. پر مجيب تون هن سڄي ڳوٺ جو ڏوهي آهين. بيگناهه وڏيري قيصر خان کي ماريو اٿئي. وري ڏيسي. ٺيڪ آ. چل مٿي هجي هر هيٺ مٿي نه ڪر. هتي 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 ڪيو. پر مجيب تون هن سڄي ڳوٺ جو ڏوهي آهين. بيگناهه وڏيري قيصر خان کي ماريو اٿئي. غلط ڪم ڪري ڇڏيو ها. انصر شيخ حسن جيڪي انصر لڳا. ها ٺيڪ آ. ٺيڪ آ. وڏا وڏا هي بس هوري جيڪو آ. ها بس چئي آ. هوري وڏيري وٽ آ اتان ڪري کڻ. اچو مٿان. هيڏانهن ڏسو. منهنجي ڏسو. तूं बि साक बजाऊं बंदूक बंदूक मथे कर, थोरो मथे कर, बंदूक ॿिन्ही मथे पकड़े।